صحابیہ دا اغا مبارکہ فرمائی حضرت ام مالک انصاریہ رضی اللہ تعالی عنہ دا مبارکہ فرمائی وچ ما پکور کی یو چیلے وا او دا آغی چیلے اغا شودا او اغا ماستا او اغا چکم غڑیو پا اغا زمانہ کی بعد سرمنینا لوخی او مشکیزے بے ارتوی اغا بطرینا جوڑے دے دا سرمنی والا باوی اغا لگ لگ شانتا غوڑی اغا ز جمع کوم او پا دغا مشکیزہ کی اچو ما اغا ز جمع کوم او پا دغا سرمنی خلطہ کی اغا اچو ما اغا بالکل فل ڈکشوا ام مالک انصاریہ رضی اللہ عنہ فرمائی ویچ آغا غوڑی حضور مبارک دا پارا ما کور نرا روان کرا او چکل مراوڑا حضور مبارک سر سیدنا بلال حبشیو رضی اللہ عنہ اگر زنان رالا ویچ مورتو فرمائل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا غوڑی دی ازما دا طرف نستاسو دا پارا توفہ دا نبی علیہ السلام را تو فرمائل ویچ بلال حبشی لے ورکا بلال حبشی مبارک فرمائی ویچ ما اگا غوڑی اگا مشکیزہ اگا ما رواخشتا او پیولوخی کی ما خالی کرا او دے مبارک فرمائی چی اگا مکمل ما نچوڑ کرا سم اگا چا انسان زور ولا ورکا مکمل ما نچوڑ کرا او آغا مشکیزہ و خلطہ ما دغی زنانہ ام مالک انصاریہ اغیل ما ورکڑا کلا چی آغا کور تا روان شوا مبارک فرمائی چی پلاس کی زما دا مشکیزہ وا دا یو سرمن خلطہ وا مبارک فرمائی چی کور تا ورسیدما اللہ پا ذات باندے قسم چی کلا ما رسول اللہ مبارک لوڑا خلی مبارکی نے غوڑیت سے سیدہ چی زو کور تا ورسیدم چی خلطی اماغا سے خلی نا غوڑیت سے سیدہ مبارک فرمائی ام مالک فرمائی چی زو گبراو شما چی حضور مبارک مانا توفت سنگ قبول نکڑا ولی ازما پا خلاف باندی آیاتون نازل دی صحابہ کرام و زین لبا ڈائرک دارات لا ما چا بے ادبی کڑی چا خبرہ مانا حضور علیہ السلام مبارک توفہ قبول نکڑا دا خو ماغا سے ڈکا دا کی دیش زپل یار کی پوشے میں نیم یو خلطہ و ما سرا پلاس کی ومانی ولی و ڈکا و اس پکور کی اغینا غوڑی ساسی مبارک فرمائی بیر تر عالم واپس رالم مورتو فرمائی یا رسول اللہ مبارکہ آیا ازما پا خلاف باندے آیاتون نازل دی حضور علیہ السلام مبارک رہتا فرمائی ام مالک انصاری دا خبر دے ولی اکڑا ولی سا خبر دا ورطا فرمائی قربان ازما تحفم قبول نکڑا بلال حبشی رضی اللہ عنہ نبی علیہ السلام را غواری بلال حبشی دا فرمائی دغی زنانا دا غوڑی ما تاسو تو نوی چلوخی کی واچوئی دا تر وخلے تر قبول یکڑے بلال حبشی ورطا فرمائی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مالا خوائلم شرم رازی حضور مبارک اللہ پا ذات باندے قسم چی یو اچولی یو نچوڑ کولی قسم دے دا کسوڑا یا رسول اللہ مبارک ما پا خپلو لاسو باندے نچوڑ کڑا ورطا فرمائی چی سنگ یو شین نچوڑ کی گی ما نچوڑ کڑا دی مبارک لاغینا پس ما ور کڑا نبی علیہ السلام دو روایت دی یو روایت کی دا سے رضی اور تفرمائی اے ام مالک دا حغا برکت تے خفکی گما چکم برکت رب لا یزال دا خپل دا محبوب دا خاطر تالار کا او پا دویم روایت کی دا سے رضی دا سے حضور علیہ السلام فرمائی لی دی اے صاحبی صحابی ستا رب دا خلطہ ڈک اکڑا ولی ستا دا رب محبوب باندے صدقہ اکڑا رب تھا باندے اکڑا ورطا فرمائی دا صحابو ایمانو دا حقی عقیدوا چی دا حضور صلی اللہ علیہ وآلہ وسلم پشانتا شخصیت دا کمالاتو دا معجزاتو دا شانونو دا رفعاتونو دا مقامونو نشتا محبوب علیہ السلام مبارک پشانتا شخصیت نے ذات پشانتا ذات شتا نے صفاتو پشانتا صفات شتا نے کمالاتو پشانتا کمالات شتا نے دا معجزاتو پشانتا معجزات شتا چکم ذات و صفات و کمالات و معجزات زما استا خوب پیغمبر حضرت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لور کھڑی دی